ما آئی ءَ را ترجمہ کت دا بلوچی توکا کمرشلز آنی۔ گوشی اے، ما گوشی ما درستیں زبان سکتگاں، بلے ہمے یکیں بلوچی ما بلوچی نہ سکتہ۔ کہ چیا کہ اول تو میڈیا توکا بھی باز کم مردم بلوچی کہ یک کالے مئے کرا است، واجہ غلام فرید، یونائیٹڈ عرب امارات چے۔ واجہ السلام علیکم۔ وعلیکم السلام، برات چون ئے تو؟ اللہ شکر ہے واجہ، منی شما چطور ہے؟ عید مراد باد شمارا۔ ترا باز باز شمارا عید مبارک بات۔ خیر مراد بات۔ سجیں کراچی بلوچاں، مکران بلوچاں، سجینا عید باز باز عید مبارک بات۔ واجہ شمئے مراد رستاں درونانا۔ واجہ شما اے بگوشے شما عید چون روگا اور وش ٹیلی ویژن کجام مراگش شما چارگے، کجام مراگش شمارا درونا چہ زیادہ پسند ہے؟ جی، مئے عید باز وش گوستا اور وشے جو مئے وشکند پروگرام ہے جو اور انسین بلوچستان ہے۔ جی ہاں۔ ما وت ہمیں سیٹلائٹ کاروبار کناں، دکانے منی وتی استے العین توکا۔ ماشاءاللہ۔ منا باز وش لگا اور وش پروگرام 24 گھنٹہ ٹی وی چالو ہے۔ جوان، جوان۔ مہربانی۔ واجہ شما کسیا کلوے، کسیا سلامے دیگ لوٹے، وش ذریعہ چے؟ جی، من غلام فرید اور ماجد بلوچ جام کنڈو ءِ درو مردماناں باز باز عید مبارکی دیگ لوٹیں۔ کوکو پسوالیا، امام ولی محمد گوٹ والیا، سجیں براتاں ما عید مبارکی دیگ لوٹیں۔ واجہ منی شمئے سلام، شمئے کلو درنا رستہ، منت واراں۔ جہانزیب، تو بگو تو مروچی چک خاموش نشتگے، ترا چیمپئن یاد آئے گئے؟ خاموش نہ نشتگاں۔ تو یکو آیانی ما برے۔ صحیح، من اچھا، بچا، ہاں۔ ما بے پتراں۔ روشی یار، ایشی بچا مارا ابرائی نہیں نی۔ صحیح گوشگے۔ بچا بلے بیل بکو، من ترا ٹائم نہ دا۔ اچھا، تو منا اے بگو، برے تو چیمپئنز ہوسٹ ہے، چیمپئنز پروگرام کنے۔ ترا فٹبالر، کرکٹرز، ایشانی بارے چو معلوم است، ایشانی عید چون گوزی، چون وتی عیدا سیلیبریٹ کننتے؟ بازیں کسے کا ما یعنی بارے کا بچارے گڑا کرکٹر بہ بی یا فٹبالر بہ بی یا اے نہیں کہ سجا روچا وتی عیدا گراؤنڈ توکا گزارینتے۔ انچوش بھی ہستے۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ بازیں ٹورن توکیں وزگ ہما ڈیٹ میچ بیتے، ہما ڈیٹ ہستیں، لیب انت، عید آنی، بلے لیب انت، چونکہ پاکستانی مثال چاریں دبئی ہیں، اور انتی عید ہستیں دبئی گوازیں۔ پاکستان کرکٹ نام گرے نا، منا نزانا کچھ دیگہ چیزی بیگ شروع۔ چی بیتا مطلب؟ اچھا، پاکستان کرکٹ تو بچار مروچا کجا رہو گے، منا سمجھا نہیں آئے گا۔ کرکٹ نے اشتکا سے سیاست بھی اتکا نا بچار۔ اچھا، سیاست بھی اتکا۔ صحیح ہے۔ شوبز بھی مطلب، شوبز بھی کرکٹ پلیئر سیاست دان بننے کی کوشش کر گئے، منی خیال۔ ہستے بچا، انی تو ذوالقرنین حیدر، جو وکٹ کیپر بیتا۔ ایشی کہانی چی، ایشی، اے انچو شپو شپ غائب بو کہ مردم سمجھتا کسی ایشارا کڈنیپ کتا برتا۔ بچا چشمی بیت کنتے نا کہ یک مردمے پورا پلاننگ کنتے رہو۔ ٹھیک ہے، اے یک انچے سوچی سمجھی سازشی یک پلاننگ ہے پورا۔ نا، یک مردمے شپا در بئے برو اور منیجر کرا چہ پاسپورٹا بزیری۔ آئی خبر بیتا کہ یار من اے دورہ اتکگاں۔ تو مطلب تئی گوشگ ءِ مطلب ایش کہ ایشیا پولیٹیکل ازائلم زورگی اور ہمیں وجہ چہ ایشیا سجیں پلاننگ کتگ۔ صحیح نا، ایشیا خبر آئی منا دیم ترا چانس نہ رسی، کامران اکمل اور آئی برات عدنان اکمل سجیں۔ اچھا، ایشیا وتی مطلب فیوچر دیستگا کہ منی فیوچر جو است شر نہ، تو انو چہ بریک بجنی۔ ایشیا چارتا کہ بھائی پاکستان جو کرکٹ اچھا، آئی اے بھی نہ سو کہ دیم ترا عید آئے گئے، منا قربانی وغیرہ کنی کی بھی آئی عید چہ ساری جو است وتی فیملی بھی یل داتی شو۔ نا، فیوچر واسطہ اگر تو قربانی دیگ لوٹے، گڑا اے چونے قربانی ہے، فیوچر واسطہ وتی فیملی بھی یل بدے برو۔ نا، فیملی شتی نا، بچا فیملی شتی۔ صحیح ہے، فیملی شتی، منی فیملی ایسے سیکیورٹی فراہم بکن تا سیکیورٹی بھی داتے۔ ٹھیک ہے، اگر مرچی یک باکسر انچو بیتے کہ یار من آستیں دھمکی دیگ بیتا، ما تچگا روگا، منی لوگا، اور پدا خاص کر بلوچی بوتے گڑا۔ باکسر بلوچ ہے زیادہ تر۔ میں باکسر بلوچ ہے، لیکن دیما کسے کاری یار، مہراللہ بلوچ بیتا۔ صحیح ہے، آیا گولڈ میڈل آر۔ گڑا کسے نہ شو آئی استقبال۔ اچھا، یہ مہراللہ کجے مروچا ایشی نام نہیں، صحیح نا؟ گولڈ میڈل زوروکے مہراللہ نام نہیں۔ من ترا اشی مثال بھی دے نا، بچا یکی بھائی کہتے ہیں پاکستان نیمگا چہ کسے نمائندگی کنتی، آئی استقبال کنتے۔ کسے نے کلی بلوچ لیاری مردم شتا، آئی استقبال کتے آرتے۔ یک جنکے کہ آئی ہستیں گولڈ میڈل زو اتک۔ ہما میراتھن توکا ہما جنک جو گولڈ میڈل کٹتگا۔ ٹھیک ہے، گورنر پاکستان سجیں درو آئی ءَ جو پیسہ انعام دے گئے بطور زر اور آئی سیکیورٹی انچو داتگی، انچو لوگ الاٹ کرگے۔ پاکستان توکا کوئی گولڈ میڈل کٹتا ہی نا۔ وجہ مزنے، وجہ تر مزنے فرق ہمدا ظاہر بئیگی۔ مہراللہ اور ہما جنک۔ تئی ذہن توکا تو انچو کہ تو اسپورٹس ءِ پروگرام کنے، ترا کمو کہ چو نشانی نیوز اور حال احوال معلوم بی۔ اصل وجہ چی ہے کہ مطلب بلوچ چو اچو شریں باکسرز ہستاں، اچو شریں فٹبالرز ہستاں، اچو شریں سوئمرز بھی ہستاں، انچیں مردم ما زاناں جو کہ ڈن ملکاں بوتگاں، باقاعدہ آیاں سوئمنگ توکا میڈل کٹتگاں اتکگاں۔ میں جو لیاری بلوچ خاص کر ہستاں، سوئمنگ توکا بھی باز ماہر انتے۔ یار، تو ایشانی وجہ، ایشانی چو پشتا چی ہے ایر کنگا؟ پہلا گپ ایشی کہ آ گوشنتے کہ تو لیاری نشتگے۔ ٹھیک ہے؟ مطلب، ایشی مطلب تو لیاری ءَ نشتگے، گڑا ترا کسے جست نہ کنتے، ہاں؟ ایشی وجہ، مطلب، ہمیں بونے چی بیتا یار، مہراللہ ءِ سرا یک پابندی جنگ بیتا، آیات کہ استیں آئی ڈرگ یوز کتا۔ ٹھیک ہے؟ آ انچو کتے کہ آئی نام و نشان غائب کتے پاکستان کرکٹ ٹیم توکا۔ ٹھیک ہے؟ سلمان بٹ، محمد آصف، کامران اکمل، محمد عامر، سجنانی سرا انچیں انچیں مزنیں پابندی لگتا۔ کجا کیس انگا الگیں، پی سی بی اللہ نے آ چیزاں نا بل جو کہ منی کلا پسے پردہ بیاں کسیا معلوم نہیں، لیکن انی جو یہ اسپاٹ فکسنگ جو ایشو چلگ ایں۔ جی۔ ایشی سرا سجن دنیا انگا خبر ہے۔ ایشانی سرا کوئی مطلب چو اے پیمیں بین نزانا لگتا ہو نہ لگتا، باقی کسیا معلوم نہیں استے پیش داران چو۔ یکے تو ایشیں کہ آیاں تو استیں ایک اپرچونٹی نہ دیگے، باکسر بہ بی، فٹبالر بہ بی، یا دیگے چیزے، ٹھیک ہے، آیاں تو ہچ دیما روان نہ دیگے، صحیح ہے؟ بلے آیاں سرا پر رندا آیاں سرا بینڈ بہ جاں۔ تاحیات پابندی۔ اچھا، یک کرکٹرے بھی بچہ منی کلے اتکگا، اچھا، کوئٹہ ءَ من نزاناں کجا چہ کوئی بلوچے اتکگا۔ بیتا، بلے نیشنل لیول اتکگا، آ کجا شو، آ بھی گار ہے، آئی بھی نام و نشان نیست۔ یار، ما گوشاں، ہما چی توکا بلوچانی ما خاص طور پر گپ کنیں کہ فٹبال بہ بی، باکسنگ بہ بی، باکسر ما دیتگاں یار، چے وڑا ٹریننگ کننتے۔ یا کالر مئے کرا ہستیں، واجہ جاوید اقبال کراچی ءَ چہ۔ واجہ، السلام علیکم۔ السلام علیکم۔ عید مراد بات شمارا واجہ۔ واجہ عید مبارک، عید مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ واجہ شما عید چون روگ ءَ؟ عید مبارک بابا سائیں۔ خیر مبارک، خیر۔ واجہ شما عید چون گوزگ ءَ برے؟ مئے عید بابا انچو ما تو گوشے کہ اے عید سالے سے رندا بئے۔ اچھا۔ ما غریبیں مردم وریں گوشتاں چو مست۔ ما وشا چاریں، من ترا کمیں فیوریٹ پروگرام وشے توکا ہستیں ان سین بلوچستان۔ جی ہاں، جی واجہ۔ ما ہمیں بچے پروگرام آ باز شوق سرا چاراں بابا۔ ماشاءاللہ۔ ایشی مطلب قادر جان ریٹنگ مروچا ہائی روگ ءَ، مردم ان سین بلوچستان تعریف کنگ ءَ۔ واجہ شما باز باز منت وار کہ شما ہمراہ داری کو مئے گما۔ مئے قادر جان کا پروگرام چارگ ءَ۔ اچھا، دگہ گپے۔ اچھا، ہر کس فون کا بلوچستان ءِ، ان سین بلوچستان ءِ تعریف کا، پرچہ کہ یک پروگرام انچیں مردماں، حالانکہ منی جند، منا جو استیں بلوچستان ءِ انچیں لہتیں جاگہ استاں، انچیں لہتیں علاقہ استاں، منی جند ءَ معلوم نہ۔ من بھی ان سین بلوچستان ءَ چارتا، آئی ءَ رند منا معلوم پڑتا، اچھا، بلوچستان ءَ اے بھی چیز استیں۔ ہمے ہبرے کہ بچا مردم گیشتر بلوچستان ءَ چارگ لوٹاں کہ بلوچستان چہ ڈن ءَ بازیں خبر اشکناں بلوچستان ءِ بابت ءَ، بازیں حال اشکناں، بلے گڑا آیاں ہمے سما بی کہ بلے بلوچستان ءَ چے استیں، چے نیستیں۔ پرچہ انگت تک مردمانی دماغ ءِ توکا ہمیش کہ بلوچستان ءِ توکا صرف کوہ اور بنجریں علاقہ ہیں، ہشکیں، ہچ نے، ہشکیں دار، واہ وطن ہشکیں دار گوشاں مردم۔ بلے آ اے چیزا کہ عبدالقادر ءَ کہ اے پروگرام ءِ توکا پیش داری بچار، اودے خوبصورتی ءَ بچار۔ اودے چے چے انچیں چیز استاں کہ ہزاراں سالاں چہ اودے انگت تک ہستاں، اودے کلاتاں، اودے مندر استاں، اودے دگہ ہم مذاہب بازیں بچا بیتگاں، بلے انگت تک اودے استاں۔ انچو کہ اے ڈام ءِ سائیڈ ءَ پیش داشتگ، سومیانی ءِ سائیڈ ءَ یک مندرے آئی توکا پیش داشتگ کہ اے ٹیم ءَ ادا ہندو تاجر۔ اقبال صاحب، یک چیزے باز بے چینی ءَ گوشگ لوٹگ ءَ منی۔ نا، اچھا، ایشے انعام صاحب کہ انچو خلیل گوشگ ءَ تا، اگر تو بلوچستان ءَ بچارے، اگر تو کوئی بھی ملک ءِ ٹورسٹ اٹریکشن ءَ بچارے، جو پورا دنیا ءِ جو ایک سینٹرل ٹورسٹ اٹریکشن ہے، آ استیں تئی سمندر ہیں اور تئی جو استیں اے کوسٹل بیلٹ ہیں۔ کوسٹل بیلٹ ہیں۔ اور مئی کرا جو پاکستان ءَ بچارے، اگر بلوچستان ءِ نیمگا چہ بچارے، مئی کرا جو استیں کوئی 700 کلومیٹر جو استیں کوسٹل بیلٹ۔ یعنی دنیا چہ مستریں کوسٹل بیلٹ۔ مستریں بیلٹ۔ اگر تو ادا کمیں، یعنی ہمیں جو استیں نا، اگر ادا ما کمیں کوئی ٹورسٹ، کوئی انچیں ما ایکٹیویٹی شروع بکنیں یا ٹورسٹ اسپاٹ بہ بنائیں، ما گوشاں کہ اے جو سمندر ءِ وجہ چہ مردم اکا بیایاں، اکا بیایاں، مطلب ہے نا کہ، اور دومی ہبر ایش کہ پدا ہمیں کرا سینڈز استاں، ڈیونز استاں، ڈیزرٹس استاں۔ صحیح، بالکل۔ بچار، یک ہر چیزے یک وتی جو استیں مزہ بی۔ اگر تو فارسٹ ءَ برو تو فارسٹ ءِ وتی یک اٹریکشن استیں، آئی ءِ وتی یک چارم استیں۔ اگر تو بیچ ءَ برو گڑا بیچ جو استیں وتی یک چارم استیں اور وتی یک جو استیں اٹریکشن استیں۔ مزہ استیں۔ تو چش نہیں کہ ما گوشت کنے کہ مطلب ایک تو پدا ما گوشنا کہ رانگ پرسپشن ہی کریٹ بوتا کہ بلوچستان ءَ چشیں آئیں۔ اگر خشکی بھی استیں، اگر سمندر بھی استیں، اگر ہچ بھی نہیں، پدا بھی آنگو باز چیز استیں۔ باز چیز استیں۔ باز چیز استیں۔ اور دومی مسئلہ ایش ہے کہ بلوچستان جو چے گوشاں، جو ایک جو ایریا ہیں، جو لینڈ ایریا ہیں، that is the biggest in Pakistan. صحیح، بالکل۔ تو مطلب اے بالکل غلط ہیں گوشگ کہ ما اے بگوشے کہ بلوچستان ہچ نہیں، چوشے گپ ہی نہیں۔ اگر تو، ہاں بگو۔ تو میں ہمیں گوشگ ءَ کہ انچو ہچ بھی نہیں کہ آنگو جو ہستیں کسے بگوشی کہ ہچ بھی نہ، اگر تو برو، مطلب اگر تو بائی روڈ روے، اسپیشلی اگر تو مکران کوسٹل بیلٹ ءَ زیرے اور مکران ہائی وے ءَ زیرے اور تو روے گوادر تک، it is beautiful. صحیح، بالکل۔ ہمکا جو تئی کرا لینڈسکیپ کہ آ انچوش ہے کہ تو بور نہ بی ہے۔ اگر تو لینڈسکیپ، اگر تو بلوچستان ءَ در کائے، تئی کرا کیا پیشتر ہنگول نیشنل پارک۔ ترا دوئیں نیمگا جو استاں روڈ پٹ ترا جا کائے اور خوبصورت جا کائے۔ صحیح۔ پدا تو دیما روے تئی کرا کہ کنڈ ملیر کئے۔ صحیح۔ تو کنڈ ملیر ءَ تو بچار، مطلب تو آنگو جو من پہلا مرتبہ شتگا، من تو بس گشتگا من ہمدا نندا ایٹ لیسٹ 5-6 گھنٹہ۔ صحیح، مطلب منی بس دل ہمیں گشتا کہ من بروں آپ توکا جمپ بجناں، من واپس بیاں، سینڈ سرا برنداں یا منی کرا کوئی کواڈ بائیک بہ بی اور من ڈیون سرا اقبال صاحب، یک باز اہم سوالے منی ذہن ءَ اتکا، بلکہ منی چاروک بھی یہ سوال جواب انتظار کنگا بیاں۔ انچو کہ وش مردم گوشت یک ریجنل چینلے۔ پاکستان ءِ تہا دگہ بھی باز ریجنل چینلز ہستاں، شریں ٹھیک۔ ہاں۔ آیانا اشتہار ملگا ہیں۔ انچو کہ خورد و نوش چیزانی ما اگر بچاریں، ٹیلی کمیونیکیشن کمپنی ہے، تو FMCGs جو ہستاں، تو ایشی مطلب بلوچستان ءِ تہا اے چیز استعمال نہ بینت؟ سر، اے پدا ما گوشاں نا، ما پدا اے ہبر جو پیشتر گوشتا، اے سجی جو ہستیں ایک لیک آف اویئرنس ہے۔ Lack of awareness. صحیح، بالکل۔ ہنی جو ہستیں مردم ریئلائز کنگیا نا بھائی، بلوچستان توکا آفٹر وش، انسپشن آف وش، ہنی مردم ریئلائز کنگیا کہ نا بھائی، ایک پورا بلوچستان ہستے، وہاں پہ ایک مزنیں آبادی ہے نشتہ۔ ٹھیک ہے نا؟ اور سر، بڈے من کمے، اگر تو نی جب سوال جست کتگے، من کمے ڈیپتھ توکا دگہ رواں کہ موسٹلی جو مردم چے گوشاں، مردم اے گوشاں کہ بلوچان کرا بائنگ پاور نیست۔ اگر let's say for instance کمے باز مردمان پرسپشن است۔ صحیح۔ جی۔ مگر اے بھی باز غلط ہبر ہیں۔ اگر تو بچارے موسٹلی جو کہ بلوچستان توکا مردم جو نشتگاں، آئینے انکم، آئینے کرا سپینڈنگ پاور باز ہیں۔ باز ہیں۔ ریزن پمشکا بلوچستان ءِ مردم زیادہ تر جو ہستاں، یعنی یک فیملی فرد یا دو فیملی فرد جو ہستاں خلیج ءَ نشتگاں۔ بالکل۔ آنگو چہ مئی کرا فورن، چے گوشاں، کرنسی جو ہستاں کائے۔ ٹھیک ہے نا؟ تو اے نہیں کہ انی مارا جو ہستے نا، ما ہمیں کمے کرنا کہ بچار نہیں، ہر چیز جو ہستے نا ٹائم زیری۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ ما جو ہستے ایک پراپر چینل چہ روگ ہیں کہ ما ہمیں لوٹیں کہ بھائی اے مردم ریئلائز بکنا کہ نا بھائی، کہ بھائی اے بلوچ جو ہستے ویور ہستاں وش ہے اور وش جو ہستے پہلا بلوچی چینل ہے اور اشی جو ہستے مارا ضرورت ہستے۔ صحیح، بالکل۔ ٹھیک ہے نا؟ بالکل۔ بٹ ونس اگین الحمدللہ جو ہستے یک سال توکا مئی کرا بڈے چیز اتکگا۔ ٹھیک ہے؟ یعنی یک سال توکا کافی اویئرنس مردمانی تہا آتا اور پیورلی، اور دومی ہبر اشیں کہ پیورلی ما جو ہستیں، جو کار کتا سجے وتی بلوچانے گوما کتا۔ صحیح، بالکل۔ ما ڈنا چہ کوئی مردم نیارتا کہ بھئی تو بیا اور جو ہستیں ما دیما برویں، چش نہ بوتا۔ ٹھیک ہے نا؟ تو ما پیورلی وتی بلوچانے گوما کار کتا اور بلوچانی گوما ما آہستہ آہستہ مطلب روگے۔ اے پیغام داتا کہ بلوچ اسے کسے چہ کم نہ۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ تو ما اے بھی کت کتے کہتے ہیں کہ بھائی چلو انا ما دومی وے چہ برویں اور ایزی وے برویں اور ہلکا وے برویں، آنگو چہ مارا فائدہ بھی، ما چش نہ کتا۔ ما وتی مردمان آرتا مشتنا۔